حاجی پسینہ تاں دھوئیں کڈھی کھڑے۔ کھڑا تاں یتیم عید گاہ ہے۔ اڳے کیا آکھݨے، میں کیا آکھݨے؟ صحیح۔ گرمیاں پسینہ تاں ایویں آندے جیویں مولی حلوے تے آندے۔ او گرمی تاں پسینے کڈھی کھڑی ہے حاجیا۔ گرمی پسینہ ایویں آندے جیویں مولی حلوے تے آندن۔ اے کیا ڳالھ ہے؟ دوبارہ، دوبارہ، سمجھ نہیں آیا میرے کو تھوڑا۔ اتھاں کھڑ لے، کیمرہ صحیح ہے۔ ٹھیک ہے۔ اوئے ہوئے حاجیا، گرمی تاں دھوئیں کڈھی کھڑی ہے ساݙے۔ گرمی پسینہ ایویں آندے جیویں مولی حلوے تے آندن۔ ڳالھ تاں ویسے ٹھیک ہے۔ مولی حلوے تے، جے تے نہیں آندے تے حلوے تے آندے۔ نہیں، نہیں۔ آوݨا نہیں۔ اوئے ہوئے حاجیا، گرمی تاں دھوئیں کڈھی کھڑی ہے ساݙے۔ گرمی پسینہ ایویں آندے جیویں مولی حلوے تے آندن۔ بݨ مخلص ماری رہ ڳئے۔